الله أكبر، الله أكبر. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا كثيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فأما الزبد فيذهب جفاه، وأما ما ينفع الناس فيمكث في الأرض كذلك يضرب الله الأمثال. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم اجعل القرآن عظيم ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما وإيمانا ويقينا. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين. جپٹنا، پلٹنا، پلٹ کر جپٹنا، لہو گرم رکھنے کا ہے ایک بہانہ. یہ پورب، یہ پچھم چکوروں کی دنیا، میرا نی لگو آسماں بے کرانا. پرندوں کی دنیا کا درویش ہوں میں، پرندوں کی دنیا کا درویش ہوں میں، کہ شاہی بناتا نہیں آشیانہ. نصر باب سوزینیت زمانس، یس انسانس خبر ہے. نصر باب سوزینیت زمانس، یس مسلمانس خبر ہے. دھڑ یس چھتی مز کریت گیانس، بیز دت یس پانس کھے. تیار روزی مال وضو است سرانس، تیار روزی مال وضو است سرانس. پانچن وقتن خبر ہے، قابل احترام منتظمین مسجد، قابل عزت و وقار زومائے دار فلاح و دارین، بزرگ حاضرین، نوجوانان،
شمشیرو اور کوئرو. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ تعالیٰ سند تعریف و پر درود و سلام بر فخر موجودات حضرت نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم. انتہائی معافی ہند خاستگار چھس بہ معذرت چھس بہ تہ سارنی طلب کران زی یس شڈول تہ ایجنڈا پروگرامک مرتب کرن اوس آمت تات مز گئی میانے حوالہ کوتاہی. بہ ہوکس نو وقت مقررس پیٹھ تہ برونہ کن یت کی انتظامیہس خصوصی طور عمومی طور تہ سارنی چھس بہ گڈ معافی ہوان. اللہ تعالیٰ تہ کرن معاف. موضوع چھ میانہ خاطر انتہائی حساس انتہائی نازک اور ات انتہائی نازک کو حساس موضوع اس پیٹ یتس کم وقتس مز کت کرن چواریا محال. اگرچہ ایکٹیویزم مستعدی یہ تہ ونو زی اس گژھو کم وقتس اندر قلیل وقتس اندر جامعہ کت ہیکن بیان کرت. انتہائی مخمسس من یہ زینت زی وقت چھ مختصر بہ کت پیٹھ کر پننی عنوان شروعات. بہ ون تہی یہ کت چھ ٹاکار تہ ننوان آشکار چھ یہ کت زی کن تہ قومک یلہ زوال مطالعہ کرو کن تہ قومک زوال یت بترز پیٹھ ضرور چھ اسی سیاسی تناظرس کن نظر پیوان یعنی پولٹیکل پرسپیکٹوس مز چھ اس وچان یہ زوالک گراف کوتا چھ یا یلتی کن قومک زوال پرو تاریخک اخ طالب علم سیاسیاتک سماجیاتک اخ طالب علم سہ کر یہ چیز زاننچ کوشش زی ات زوال پذیر تو زوال یافت قومس کتنس آو پولیٹیکل ڈاؤن فال. مگر کت کر تہ برو کن فقط چھن سیاست یوت معیار کی اک قوم کے زوال. اگرچہ طالب علمس ات کنت بڑ کشش روزان مگر سیاسی زوال یوت پڑت یا زینت گھو نس ون زی یت قومس چھ زوال آمت اتی پیٹھ. بچس وچان دنیک واریہ اقوام یمن مختلف جائن پٹھن زوال آو تمو من یس زبردست ڈاؤن فال یت پٹھ تمام طبقہ کیو مؤرخو مفکرو لیکھمت چھ اور زوالو اندر سو انتہائی بدترین زوال چھ قرار دن ایوان سو گو اسپینس مز مسلمان ہن زوال. اندلوسس مز مسلمان ہن زوال اس اہم ترین موضوع ونکینس تہ سماجیات اور تاریخ کس طالب علمس خاطر. مگر یل واز پران چونکہ بہ نمہ اڑس گھنٹس مز سو کت ونت یت بہ زوالن ہن تو عروجن ہن کہانی بیان کر اس تہ اتھے کن زاننچ کوشش کران زی ہے زوال یم مولوین وون مولوی صبن وون مفکر صبن وون تمہ آئی چھ زوال پنس ذہنس مز
اخذ کران یا گنزراوان یعنی بونو تو یل اس اقوام نیز تاریخ پران چی ملت نیز تاریخ پران چی اس انتہائی اجلت سان کنکلوژنس پیٹن واتان حق چھ یہ یل میں اسپین کی زوالک متعلق کور یا تھی مان پہ زیادہ متعلق کرن ویل مسلمان قوم آو ات بستی مز ات علاقس مز نبر کرنے ات لگ تقریباً ہاتھ وری کتنا وری پولیٹیکل زوال ان پت یعنی امن ہند مکمل اخراج مکمل اخراج تیز ام قومن اس پن مستعدی سے پن ایکٹو کیریکٹر سے بنیاد ات زمین اس پہ مستحکم بنائے مت ادارن ہندرن یا تم سات کی ٹیکنالوجی ہندس تناظرس مان اچھ پس منظر اس مز پریو تی موجود ریسنٹ تاریخ یلی یورپن پن دفتر ووٹ ایشیا مز تو افریقہ تک مجھے ہندوستان تی یہ پور بھر صغیر تی سیاسی طور گئی قومس آزادی حاصل سیاسی طور گنزرن یوان یہ قوم آزاد قوم ایشیا مز تاریہ ممالک تو افریقہ مز تاریہ ممالک مگر یمن ادارن یم آئیڈیالوجی یم سائنس اور یم ٹیکنالوجی ہز بنیاد تم قومن اس غالب اس استعماری قوت بنت یمن اقوام پہ قابض اس آئیڈیالوجی اس سائنس اس انقلاب تمو سان جڑن مز تھومت چھو اس گلوبل ریولوشن تم یل درائی بہرحال اس قوم تیار تو آماد پن ملت یا پن قوم یا پن زمین یا پن ملک پانے پکن خط تاز ادار تہند سوچ اس تہند تھنکنگ تہز ٹیکنالوجی تہز تم درائی سیاسی طور مگر ٹیکنیکی بنیادن پہ فکری بنیادن پہ رود تم قابض اور ونکینس تھی قابض نتیج چھو امی واریا امی کتھ ہند یہ زی قومک زوال مطالعہ کرنے وز تو پڑھنے وز پز فقط سیاسی بنیادن پہ نظر تراؤن کی قرآن شریف اس اڑ آیت میں تہ برو کن تلاوت کر توجہ دیجو اس اڑ آیت میں تہ برو کن تلاوت کر یس مز رب کائنات فرمان یا رسول اللہ چوئمی پروگرام بکر کوشش ہنا سادہ تو آسان الفاظن اندر تہ برو کن بیان کرنچ رب فرمان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سہ قوم یا سہ چیز اس انسان سند خاطر تو اقوام ہند خاطر یتس کالس منافع بخش ہے منافع بخش ہے توتام تم قوم یا تم فکر ہند وجود روزان دنیا مز وڑان کیا چھو ختم کیا چھو گسان انہیلیٹ کیا چھو گسان ایریڈیکیٹ کیا چھو گسان ختم کیا چھو گسان رب فرمان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاما زبدو فیذهب جفا اس یہ گاس پھوس آسان چھوٹ آسان یہ وڑان یہ سالڈ منافع بخش آز فرمان رب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم واما ما ينفع الناس یہ کیسا منافع بخش آسی نفع بخش آسی
akvamının kıdrı, insanının kıdrı, Rab parmavan hayyam kusu fil arz, tat karar meylan zemin ispekt. Gaz pul çuvudan, lagar pancu khatım gasan, kamzori çı khatım gasan, magar ikiyasa solid asi, suçu baral pan asar zemin ispekt. Siyasi tanazur asmaz, akvamın yun zaval uçun, yuçu baral hat. Magar, kaum çu totam, yak dünyasmaz zindu rozan, mustayid rozan, panin jad mazbut kayım karan, yotam tat kaumas andar, ak mustadi labne yi, ak etu karakter labne yi. Sad alfazan muzbuzu, Hazret Rasulü Kerim, sallallahu aleyhi ve sellem, kitkin çu pannis kavmas ani haval tayar karan ta amad karan. Tatın çul paygambari khuda sallallahu aleyhi ve sellem asnis darbar asmas tam siwan av bhagat karna, tam siwan istekbal karna, tam siwan welcome karna, yus kunt lihaz panni vujud ki reng, panni fikri hindi reng, kamzuri hindi izhar kare. Paygambari khuda sallallahu aleyhi ve sellem tam shakhsas, yemiz dandan hanal ledriyar os, اور مسواک اس نے کران کہ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم تمس حکم دیوان اے شخص گڈ نیر دندن کر مسواک یا کیسا سو دوا کر استعمال ان سے چوین دان صاف گسن ایتے بھی اسے پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم اس نے دربار اس مس قطن تو شو قبول پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم سو شخص یوس دین کس ناوس پہ مذہب کس ناوس پہ قرآن فہمی ہندس ناوس پہ حدیث فہمی ہندس ناوس پہ بزرگ پرستی ہندس ناوس پہ انتہائی زیادہ ناکار آس یت سماجس مز اور یت معاشرس مز رسول پاک صلی اللہ علیہ وسلم جو ہمیش تمن آو بغت کران تمن یم پرت لحاظ مستعید آسن پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم چھنے تم اس ویلکم کران پنی مجلس اندر کے پنی دربار اس اندر کے یمس کیا تی وچو کنگو اس دنے ایک شخصس ایک سواو در دربار رسول اکرم صلی اللہ علیہ وسلم پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم فرموس زی چانی وجود تل چوبا سان زی چشی ہنا نوستن کل کوڑ متن یعنی یم سات انسان سنجس سراپا اس پتر نفوست آیا آسی تن سات کرنی رسول پاک صلی اللہ علیہ وسلم یہ سون مستعید اور عظیم دین تن اس میں نے اٹھا چاہوں قبول کے میں دیجے میں بھی اس پنن تقاریر انمس پنن مجالس انمس پنن بڑن بڑن انتہائی ادار انمس تمہیں آئی کم کران تمہیں آئی تقریر کران تمہیں آئی پنن نوجوان کنشن کران زی اس فقط تھدن گلن کھسیتن تھد مقام وچیتن ام پتن اقوامن ہن زوال تس پر بیان کران زی زن چھ فقط اک سیاست اک وجہ اک میں نے ٹاٹو کون چھ پنن اثرات اور پنن اثر بہرحال کم تھاوان تن وزتے یم وز تمن سیاسی زوال آسی اد تھی وچو اسپینس اندر چھ مسلمان سیاسی طور زوال شکار سپدان مگر تمن ادارن مزن تا ٹیکنالوجی مز یت مز دین جڑ مضبوط اس یتس کالس تا ٹیکنالوجی ریپلیسمنٹ گسی یا آلٹرنیٹ دن یی اقوامن بروکن انسانیت اس بروکن تو تام ہیکن میانے ٹاچو سو چیز ختم گسیت یس پروردگار کن جائے قرار آسی کرنو متن اور مسلمان گسی پرت لحاظ منح بخش آسن تو تام چھو تم سن قرار یت زمین اس پہ تو تام گسن سو ایریڈکیٹ کے تو تام گسن سو انہیلیٹ کے تو تام گسن سو ختم کے مکی دورے ایسن یلی رسول کریم صلی اللہ علیہ وسلم نماز پرنے ویزن موج مجھے سو اونٹ سن یا موج مجھے اونٹ نہیں ہون ڈھومی ایوان تراوان چھو پشت مبارک اس پہ سنس عظیم پیغمبر اس حالانکہ حالات ییتا ناگفت بے حالات ییتا خراب مگر رسول کریم صلی اللہ علیہ وسلم سن خطر چھن بہرحال یا کنی جائے بچھون تو کنی حدیث مبارک قسمت اگر تو مدینہ منور پولٹیکل اسٹیبلشمنٹ کو دور وچو پولٹیکل سٹیٹ کو دور وچو مگر یل تو قرآن شریف کو مطالعہ کریو سو قرآن شریف ہایا تو زیادہ سوئی تصویر یس تصویر پہ تنگ دستی مطلب نہیں ہو یس انتہائی انتشاری یا انتہائی ظلم کس کیفیت اس مطلب نہیں ہو پہ مگر پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم اگر تو میں نے ٹاچو سمجھن چھو تو ہم سمجھونی ہے دہو ورین ہندی پولٹیکل اسٹیبلشمنٹ سویتی ہوت کے
siyasi yani yazı siyasi karar sitiyot ke siyasi yo chan karar ke tu vishu samaji tor cha ye kaum janas ye duniya zarurat ke nina ye insaniyat zarurat ke nina rasul kareem sallallahu alaihi wasallam chu ak waqt tashreef niwan tawajja thayo me kunan shakhs akhu yo chu atas pet at thayet ye allama iqbal sabun farmo rahmatullah alaihi dapun haath pe haath dare منتظر فردا ہے ہاتھ پہ ہاتھ درے منتظر فردا ہے اتس پٹ ات تھوت اد ول سے خدائے کر یری اس دعا کران اس ڈسٹرکٹ لیول پہ اجتماع کران فلاو دارن و چ پنن اینول کانفرنس کران دوے خرا کرو خدا اس کرو منگ منگ اتی درگاہن اندر اتی خان کہن اندر اتی یا ادارن تے مساجدن اندر کرو دعا اد خدا سب چھن اتکن مانو ٹاٹھو تقدیر بدلاوان کے فقط خوش بیانی کے جوہر دکھا کر کوئی قوم دنیا میں ابری نہیں ہے عمل چھوڑ کر صرف باتیں بنا کر کوئی قوم دنیا میں ابری نہیں ہے اگر سن سکو تم تو روح محمد خراج اطاعت کی طالب ہے تم سے یہی ہے جو قول و عمل کی دورنگی بڑا درد انگیز انجام ہوگا تم انجامہ ایسی یم خود وحشتناک یم خود خطرناک اگر نہ تو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ اصول سمجھو تو بنو سو سماج بنو تو یت سماج اس پت دعا آو کرنا رب یاد کھلنی مدخل سے دیکھن واخر جنی مخرج سے دیکھن وجالی من لدن کا سلطان نصیرہ دیندار آسی پتہ آسی اتس پیٹ اتھوت جمعہ چی نمازی پیاران فقط آسی وازو تبلیغس پیاران فقط آسی مفتی صوبس موڑ دن خدر پیاران میں نے ٹاچو یہ ہے کہ فائد من مسلمان کتن تے ایسید یہ ہے کہ یا زمین اس پیٹ قرار رٹن وال مسلمان زہین تے ایسیدن سون رسول کریم صلی اللہ علیہ وسلم ایک سوال کران عبداللہ ابن عمر چو روایت کران بخاری شریف اس مستو حدیث مسلم شریف اس مستو حدیث رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو فرموان عبداللہ ابن عمر سوال کر پیغمبر خدا سسو مگر تخت لہجس مز کورک سوال ساری گئی سوچنس پہ مجبور سنس پیغمبر خدا سسمس اس ات اخ مستعدی آسان مطلوب اخ مستعدی آسان ضرورت پیغمبر اس نے یک طرف آواز پران کہ میں چھ کن جائے وچمت بروہ کن چیت کن آسان بہت مولوی صاحبس یا سنس بڑس مقرر صاحبس اہن حض حضرت حضرت یہ کوئی آواز سننے کا کوئی ڈھنگ نہیں کوئی طریقہ نہیں کوئی سنت نہیں اگر پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم کی سنت آپ کو جاننی ہے رسول پاک صلی اللہ علیہ وسلم اتھ مز ایکٹیویزم پید کران صحاب صاحب نے سوال کران سوال کرو کت کن عبداللہ ابن عمر فرموان فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم ان من شجر شجرت لا یسکت ورقها تلا تم کلک نا ونیو یس کل ہمیشہ سر سبز شاداب چھ آسان تات چھ خشکی ایوان کی تات چھ پن وتھر پتھر پیوان کی سو ہمیشہ فائدہ مند آسان ہمیشہ منافع بخش آسان ونیو تم کلک نا پیغمبرو فرمو سوال تم آئے پیغمبرو پرس سوال تم آئے فرموان عبداللہ ابن عمر سارنی گئی چھپ اگر وہ کسی ذہن لڑو تھی اگر وہ کسی ذہن ژے چھ دین بوزن ذہن لڑاؤن ہت حض چھ فرمومت ات چھ آئند ات چھ آف دن گنجائش توجہ دیزو میں مستعدی وچھو رسول پاک صلی اللہ علیہ وسلم پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم چھ صحابن پرتھان ون سکو ان کے صرف علماء کرام کھڑا ہو جاؤ نہ پیغمبر چھ بلال اس پرسان پیغمبر چھ صحیح بیونی اس پرسان پیغمبر چھ سلمان فارسی اس پرسان پیغمبر چھ تمن صحابن پرسان یم علمی تا ستا دیوار پس ستا بن ملے ولی ہندی اس پیغمبر خلاص اسم فرماوا زی وین تو تم کلک ناو یت کلس نزا زوال چھ ایمان کہ سکول چھ ہمیش خوش خوش باش آسان ہمیش چھ آسان یزی ستا سر سبزو شاداب توجہ دیجو میں ڈاٹو وقت دپنا تو میں گھوڑے چھ کم مگر موضوع چھ وسیع عریض رسول کریم صلی اللہ علیہ وسلم علی سوال پرس عبداللہ ابن عمر بچن کن نظر دیوان دپان اتس ابو بکر صدیق کس اس اتس حضرت عمر فاروق اعظم اتس عثمان ذی النورین اتس علی مرتضیٰ اتس عبدالرحمن بن عوف اتس سعد بن ابی معاذ سعد بن معاذ اتس تھد تھد صاحب صاحب تشریف فرما ال پیغمبر سوال پرس ساری چھ سوچان مے دس ہنا یہن مائڈن نظر یم جنگلس کن نژان کت کن یم دپان اس وچھون جنگل مز کانہہ کل تہ توجہ کمہ مز وچھون کل یعنی یمن چھ اراد اس دمو جواب پیغمبر صاحب صلی اللہ علیہ وسلم یہ اس جنگل کو استام کل مگر فرما عبداللہ ابن عمر اللہ تعالیٰ سن گوا اللہ تعالیٰ گوا مے آو گوڑے ذہنس مجھے کس کل تہ توجہ مگر دپان مے گو حیا کیا گو کم سن حیا ابو بکر صدیق سن حیا کم سن حیا عمر فاروق سن
سنایا، کم سنایا عثمان با حیا سنایا، کم سنایا علی مرتضی سنایا، کم سنایا عبد الرحمن بن عوف سنایا، کم سنایا سید الانصار سعد بن معاذ سنایا، سارنی صحابہ حیا گو میں یم لحاظ اگر یہ بزرگ چھ بہ وتھا بزرگن بروکن تھوت یہ ایکٹیویزم بیاکھ آسپیکٹ ایکٹیویزم گو نہ یہ کہ ساسا کہ ایکٹیو تو پتہ سا مچھان سوسائٹی ہے تو اچھا توجہ ایکٹیویزم گو نہ یہ ذو سمجھت میں یوت پتہ بے چھن کنسی پتہ یہ نا بیاکھ پریشانی دیندار بنت کن سات یہ سمجھان زی ہے مے فلانس ست وابستگی یہ امس پتہ چھ من پتہ باقی نتیج کیا درا نتیج درا بہ تھی زبردست بنا بہ پامال کر سوسائٹی بہ پامال کر سوسائٹی اگر ایکٹیویزم گو یہ عبداللہ بن عمر فرمان مے طور جواب فکر مگر مے ہوک نہ جواب ونت کیا دت نہ جواب کیا مے گو حیا بزرگ صحابہ حالانکہ تہ پہ شام نس بہت دشوے مل پتھر عمر فاروق تو عبداللہ ابن عمر دس یم سات پیغمبرن سوال پھرس واللہ مے اس جواب پتہ فرماؤس عمر فاروق اعظمن اہ نانہ گھبرا ژے کیازہ دیتت نہ تمہ جواب ژہ جواب دہک میانہ شان وگنہن میانہ شان تیل دشی کھوور وچان دپن فاروق اعظم سند فرزند چھنا انسان بہرحال نفسیتی اخ ضرورت تک نفسیتی کمزوری تو ونس کن سات رسول کریم صلی اللہ علیہ وسلم دربارس مس فرما عبداللہ ابن عمر مے جواب پتہ مگر زور دیتم نہ جواب یہ زانت یت بزرگ صحابہ پیغمبرس آو پانے عرض کر یا رسول اللہ اس نہ جواب تگانی تل تھی دیو جواب فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم تہ کیاز چھ یت سماجس کن نظر اند پک یت ماحولس کن نظر یت زمین زراعتس کن نظر کھجر کل چھنا سکول یت نہ زخت زوال مسلمان چھ نا زان سو بہ ون تک تھوڑا یہ وٹ کشر الفاظ یا ٹھیٹ کشر زبان من کھوفتن فقیر چھ مسلمان آ مسلمان گھر ایکٹو آ فرمو رسول پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اور تشریف نوان صاحب صاحب اخس امس کت پہ اتس پہ وچان اس کت تب دہلے کامہ ہند وقت کمیک وقت یل یمس ہو نوجوان اس میں ضرورت یم کی پروڈکشن خاطر ام قوم کی پروڈکشن خاطر یم قوم کی ارتقاء خاطر یم قوم کی ترقی خاطر یہ جوان آسے دین کس ناوس پہ سماج اس پر بوجھ فاروق اعظم کیا دہلی مسجد نبویس من نظر دان اک پھر وچن اخ شخص گھر وقت پہ مسجد نبویس من بہت نوجوان جوان یم زبردست صلاحیت آ سہ کھوج بہت ہت بس ونکس نہ بہن وقت اہن اس تھی غیر وقت من بہو تھی ات ایکٹیویزم گھس نا ختم مستعدی گھس نا ختم اس مستعدی پیغمبر یس مسلمان من مسلمان گھس اخ اخ پروڈکٹیو آن اکس اکس گھی سہ صلاحیت آن مگر یہ صلاحیت گھس بھروئے کار ان توجہ سان بوزو بس بہ سمیٹان کت یہ صلاحیت گھس کیا ان صحابی آخا عرض کرمس یا رسول اللہ تمس نام مرسد کیا اس نام تجا توجہ کیا اس نام مرسد بن ابو مرسد آو عرض کرنس یا رسول بہ زنہ ایمان مے حض پڑھا لا الہ صلی اللہ علیہ وسلم وچھو اس کیا گوت ایکٹیویزم ہسا گو یہ پڑھن ساری واز پڑھنے سے ساری واز ہے ژے تگان چھ ژے یوتہ کال ووت درس گاہ واتا امس شن صلاحیت کر زور من چھنا اس باسان تنظیمس من پنس ادارس من گو ایکٹیویزم یہ ان گھن کت ثور تگن کر تجن کنس کر پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم پرس امس کمس تہ توجہ مے کن کن ژیر گو مرسد کیا صاحب صاحب نا پرس پیغمبر امس فرموس ثم ون تم ایمان ان برو کیا اسو کران یعنی ون چھ کلمہ لا الہ الا محمد رسول اللہ ون کس من اے ون اکس دہرے ان برو کیا اسو کران عرض کرمس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہت ژور کران کیا وہ چھ ژورن تہ قسم کس ژور اس کران چند ژور اسا کران سن ژور اسا کران آخر کس ژور اس نس بہ حس گان ژور گان ژور تر دفتر یعنی بہت استبلن من آسان گانن من آسان بہت گپن نوان دہلی کڑسن اور ہم گپن اسک تھوان کت پہ یہ سیرت ہے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم کی مبارک زندگی کے لمحات ہے عرض کرنس یا رسول اللہ بہت گانس من آسان استبلن من آسان
بہت گرین دان نک بہت گپنن دان نک اتی اسک تم کت پہ تھوان کتس پہ نکس پہ اسک تھوان پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم وچ ام سن صلاحیت وچ صلاحیت ڈائریکشن دے تچھا توجہ صلاحیت اس کن سات پن طرز سنس صلاحیت مسخ کر کیا کنشنگ آپ بنم یہ برابر ٹھیک یہ کرن ام ور چھ کر تھی کر جی حضور یس باس اہن حضرت اس یہ فصاحت و بلاغت اس آئی نا ام نیو ایکٹیوزم ختم کر ایکٹیو سیٹ کڑنس مجھے کے ایس آفسری مجھے تک مجھے ایکٹیو کن نت کن مطلب خود وچو کن نت کن جائے آسان بڑ دیندار تھی واریا آسان دینی افکار ست مضبوطی سان وابستہ مگر بیک طور پر حالانکہ سہ ہیا بڑ سرمایہ بنت امہ قوم خاطر مگر ایکٹیویزم اس اسلام مز مطلوب پیغمبر فرمو مرسدس کیا کر ام کیا ون بہت ٹور کام کر بہت نخ دان گپنن گپنن نخ گرین نخ دان پیغمبر خدا صلی اللہ سمجھ ام سن صلاحیت اس کے خون کو منجمد نہیں کرنا اس کے لہو کو حرکت میں لانا ہے یت ون حرکت برکت یہ اس موضوع حرکت برکت علامہ اقبال ونان شاہین سن یہ صفت اقبالس پسند تو ونان جوانن تھی کرتو شاہین صفت پانس من پید یا یہ ضروری اقتدار اتس من یہ ضروری سسٹم اتس من یہ ضروری اسان بڑ بڑ مناسب اتن من نہ جپٹنا پلٹنا پلٹ کر جپٹنا یہ ضرورت ایکٹیویزم چی جپٹنا پلٹنا پلٹ کر جپٹنا لہو گرم رکھنے کا ہے ایک بہانہ لہو گرم رکھنے کا ہے ایک بہانہ مگر صلاحیت مطابق یہ تم تنو یہ صلاحیت گھسک تان ث باس پن پان بس مسٹیک بس مس ایڈجسٹ بہ ہن پن پان ایڈجسٹ کر اگر کن ادارس من کن نظمس من کن ملکس من کن اقتدارس من ضرورت مطلوب تیل ضرورت چین صلاحیت وچن صلاح فرمو رسول پاک سوچ بڑ کان آمت اچھا ونکس مکس من توجہ مے کن اس مکہ شریفس مز وارا ونکس یم کفرکس حصارس مز کفرکن زنجیرن مز کفرکن قید خانن مز ونکس ضرورت پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم سے دینس یم ونکس آہو بکا کران یم ودان یم ونان اس کل تو امو زنجیرو مز اس کل تو امو ظلم و تشدد مز پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم دیت حکم مرسدس ات کن سہ گپن اسو کھلان کت پہ شانن پہ تت پہ سن قید ونکس مکس مز بند اد مکس مز گو یہ تھی پرزو ام سن تاریخ کتہ پھر گو یہ پیغمبر کوتا شاباش اس امس کران پیغمبرو دت ام سنس ایکٹیویزمس ڈائریکشن ام سن ایکٹیویزم یا ام سن صلاحیت ام سن کیپیسٹی یہ بنو فائدہ مند کام مے کیاز کور تو مے دان بس تو تے کتھ سنے دا مے کیاز کور جلد جلد مس مے کور تو عرض رسول پاک صلی اللہ علیہ وسلم اور تشریف انا شخص اخوز بیت اتس پٹھ ہوس بس اس کا کچھا برابر گسا تو چھا سمجھ دیوا اتس پٹھ چھ ات صاحب صاحب ام کر پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم السلام علیکم ایھا نبی اے بڑے پیغمبر کیا ہے اس نے اوہو اس پیغمبر فرمائے یس پیغمبر فرمائے سلام مز اسو کیا کران ہاں سلام مز اسو یس سلام پہل کئے تم سن کبر کے سو پیغمبر چھ پان اخلاق کس تھدس مرتبس پر فائز میں ٹاٹھو پیغمبر اس لکٹن بچن یور سلام کران گس ایز ہند واقعات پریو یتیم بچن چھو پیغمبر پنن سینے مبارکس پہ شلوان تمس یتیمس یس ودان اس کیاز تمس اس نو مول پلو اننے خاطر پیغمبر اس یتیمن پتھر پیمتن سلام کران یلے اور سلام کر پیغمبر او بوز تمہار سلام دتوس نے جواب یہ گو بڑ حیران من آج پیغمبر بوزان میون سلام مگر جواب چھن دیوان پریشان گو اما مے کس غلطی گمس مے کس نماز چھ مس گمت مے کس فرمان چھ مس گمت مے کت فرمانس چھ پامالی کرمتن واپس آو پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم پنن کام انجام دت انی وتہ ان سات اس شخص تو چھا توجہ ان سات اس یہ شخص کتم لور ست کران اور یور لور ست امہ لور ہنا رٹوت امہ ست اس کتم بناوا
سونچان اس کیا تھام مگر کت تام سی اس آور کیا حض اس لورہنا اس رٹم حرکت اس اوتام کیا اس اتس پہ وہاں کرن سلام السلام علیکم نبی پیغمبر دتس جواب تو چھا توجہ پیغمبر صاحب صلی اللہ علیہ وسلم کیا عرض کن یا رسول اللہ ییلہ تو اوتر تشریف انو اور ییلہ اور تو تشریف انو میں کرے سلام مگر تو دتو نا عظمت والے نبی میں سلام جواب کہ مے حض دوپ خیریت چھا مے ما چھ کن جائے بھول گمس مے ما چھ کن جائے کان چھوک گمس اد یل بہ واپس آس یل پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم واپس تشریف یہ بے مدے گنڈت فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمو اوتام یل سوسک بالکل بے حس حرکت اتس پیٹ یہ چھ مسلمان سن قول یہ چھ مسلمان سن طریق یہ مسلمان ہے کہ نہ زن کیا منافق شیشت یل ملت خاطر یل انسانیت خاطر توے چھو توجہ چھ مے کن توے چھو سون علمدار کشمیر رحمت اللہ علیہ فرموان کامیابی کت مز کامیابی ہن ضمانت کت مز نصرا کمس ون پنس خاص مرید نصر باب صبس ونس نصرا نصر بابا سوئی زینی یت زمانس سوئی زینی اس انسانس خبر ہے دپو اس نماز پڑھے نہ اس ایکٹو آس اس انسانس کیا ہے اس انسانس خبر ہے اس انسانیت خاطر اس نفع بخش بن اس خضر کلت پاٹ ہمیشہ ہرا بھرا آس دھڑ اس چھت مز کریت گیانس یہ دھڑ گسس کیا مگر کات مز اتس پیٹ اتن کات مز ایکٹو مز مستعدی مز دھڑ اس چھت مز کریت گیانس بیس دتس پانس کھی اس نے اتھ دھڑ تس کیا تس بوزے چلاوا فلانی ادار کیا تھا دت پتہ چلان تھا کہ پنوی پان تو اچھا توجہ اتھ دار نہ سائس بلکہ کیا سواسی سواتی یت فرمو پیغمبر یہ چھ کس اتھ دین وولت سبقت نن وولت کیا ونا بیس دتیوس پانس کے نہ پتہ ونو بہت لاسٹس حالانکہ ٹائم چھ میں کیا مگر بہ نم وقت تہ صرف کینچا لمحات تیار روزی ہمیشہ وز وقت ترانس کت مے پیو ہنا کشر کتھا اخ یاد شخصا اخس امس اس تھن کھین زیادہ عادت یہ اس زیادہ تھن پہ گزار صبح شام گزر تھن آ باقی آسا کی نہ آسا کار ن گھر ثن نہ ثن مگر تھن گھ آ خدا سن تصورا تہ اس خاص مگر سرانا تہ اس کران زہن ون یہ گڑے وچو وضو بنا پانچن وقت یہ مستعدی ہز علامت چھنا پانچن وقت وضو بنا ہوشار روز اقم الصلاۃ للدلوک الشمس الى غسق اللیل وقران الفجر ان قران الفجر کان مشہودا پانچن وقت آسن اس آلو یوان یا اتی دستی مستعدی سان وضو دپان کیا تیار روزی وضو وسط سرانس یہ کس فرمان کس حس فرمان سون کشر واز خان علمدار اس بوز توقیر صوب واز باقی بڑے بڑے علماء کرام ہند واز سے بوزان مگر ان کتن ازو غور و فکر کران ان بھائی شاید یا مے پانس تہ پتہ یل مے موضوع دن ہے مے کتھا مستعدی تہ ایکٹیویزم شاید انگریزی یوت پڑھ اتی تگ مے ایکٹیویزمس پہ بول ایکٹیویزمس پہ مے باسان ہم کت ون مس سن علمدار ہم مستعدی پہ سن علمدار ون مس کت ون کیا تیار روز اس وز وسط